السلام عليكم ورحمة الله وبركاته. معكم الأخ هادي ديزي. خطة جهنمية أخرى من أمريكا بالتلكل التي تريد احتلال ليبيا، وجابوها الريسانهم الجردان، جابوها الريسانهم، بغاو يدخلوا l'Algérie تاني في المعمعة. المهم الإخوان والأخوات، احنا مسلمين نديرو تظاهرات سلمية، بينوا لهم باللي حنايا ماشي تاع عنف، ماشي تاع قتل. نوضحوا صورة الإسلام للعالم، ليس كالتكفيريين الذين يريدون تشويه الإسلام بكل الطرق بالعنف والقتل، لكن نحن نتصدى لهم، نخرج بمظاهرات سلمية، مظاهرات تعبر عن ديننا الحنيف. وكل إخوة العرب، تحياتي للأحرار وشكرا لكم والسلام عليكم.